ائين نه چئو ته سڀاڻي ڏاڙهي رکنداس، ائين نه چئو ته پرينء نمازي ٿينداس، ائين نه چئو ته ترينء نيڪ ٿينداس، ائين نه چئو ته عمرا ڪري اچون ته پوء نيڪ ٿيون، ائين نه چئو ته حج ڪري اچون ته پوء نيڪ ٿيون، ائين نه چئو ته ڪراڙا ٿينداس ته پوء نيڪ ٿينداس، ائين نه چئو ته شاديون ڪيون ته پوء نيڪ ٿيون. او منهنجا عزيزو، او منهنجا دوستو، اهو شيطان جو دوکو اٿو. الله جا ٻانهو ڇا تي مستي ڪئي اٿو، ڇا تي آڪڙ ڪئي اٿو، ڇا تي غرور ڪيو اٿو، سنڀالي وٺو. ڪهڙو وعظ توهان کي ڪجي جيڪو توهان کي اثر ڪري؟ ڪهڙا لفظ ڳالهائجن جيڪي توهان کي اثر ڪرن؟ ڪهڙيون تقريران ڪجن جيڪي توهان کي دلين ۾ پئجي وڃن؟ خدا جو واسطو ڏيو، مان منٿ ڪرڻ آيو آهيان، مان ميڙ ڪرڻ آيو آهيان، توهان کي جلسن کي ڀوڳ نه بڻايو، مسخري نه بڻايو، مذاق نه بڻايو. الله جو واسطو اٿو، سنڀالي وٺو پاڻ کي، نيڪ ٿي وڃو هنن جلسن مان، نمازي ٿي وڃو هنن جلسن مان، گناهن کان توبه تائب ٿيو، ڏاڙهيون ڇڏيو، حضور جا سچا عاشق ٿي وڃو، حضور جا سچا تابعدار ٿي وڃو، صورت محمدي پيدا ڪيو، سيرت محمدي پيدا ڪيو ته الله ٻئي جهان توهان جا آباد ڪري. فرمائين قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. ويغفر لڪم ذنوبڪم والله غفور رحيم. اڃا وڏي آواز سان. الله جو واسطو اٿو. پياري نبي محمد ڪريم جي صورت جلدي پيدا ڪري وٺو. والضحيٰ والليل اذا سجيٰ ما ودعک ربک وما قليٰ وللآخرة خير لک من الاوليٰ ولسوف يعطيک ربک فترضيٰ. اڃا وڏي آواز سان. هيء واحد سنت آ نبي سائين جي جيڪا قبر ۾ توهان سان گڏ هلندي. او منهنجا عزيزو، منهنجا دوستو، ٻيلي ڏاڙهيون سنهاريون رکرايو. هيء ڏاڙهي به توهان کي گناهن کان بچائيندي. ٻيلي نمازن جا پابند ٿيو، نمازون به توهان کي گناهن کان جهلينديون. اتل ما اوحي اليک من الڪتاب واقم الصلاة ان الصلاة تنهي عن الفحشاء والمنڪر ولذڪر الله اڪبر والله يعلم ما تصنعون. ائين نه چئو ته سڀاڻي ڏاڙهي رکنداس، ائين نه چئو ته پرينء نمازي ٿينداس، ائين نه چئو ته ترينء نيڪ ٿينداس، ائين نه چئو ته عمرا ڪري اچون ته پوء نيڪ ٿيون، ائين نه چئو ته حج ڪري اچون ته پوء نيڪ ٿيون، ائين نه چئو ته ڪراڙا ٿينداس ته پوء نيڪ ٿينداس، ائين نه چئو ته شاديون ڪيون ته پوء نيڪ ٿيون. او منهنجا عزيزو، او منهنجا. دوست، اهو شيطان جو دوکو اٿو. يا ايها الذين آمنوا لا تتبعوا خطوات الشيطان انه لڪم عدو مبين. هٿ واري گرهه جو به علم ناهي ته اهو وات تائين پڄندو الائي نه. پڪي ماني به اها نصيب آ. او منهنجا عزيزو راتين جو ڪيترا ماڻهو سمهن ٿا صبح سان انهن جا جنازا ٿا نڪرن. ڪيترائي نوجوان روڊ ايڪسيڊن ۾ ٿا مرن. اڄڪلهه نوجوانن کي وڏي مستي آ. نوجوانن کي وڏي آڪڙ آ، نوجوانن کي وڏو غرور آ، نه نماز ٿي وڻي، نه قرآن مجيد ٿو وڻي، نه مسجد ٿي وڻي، ڏينهن رات ٽچ موبائلن ۾ لڳا پيا آهن، ڏينهن رات ٽڪ ٽوڪ جا وتن ٿا ويڊيا ٻرندا، ڏينهن رات ها فحاشي وارا پروگرام وتن ٿا ڏسندا. وڏي آڪڙ آ نوجوانن کي، او نوجوانو پاڻ سنڀاليو. سياڻا ٿيو خبر ئي نه پوندو دنيا جو جهان ڇڏيو ويندو خبر ئي نه پوندو خدا جو قسم آ پتو ئي نه پوندو آدم ٿيندو اذا جاء اجلها لا يستاخرون ساعة ولا يستقدمون.